نامياري بزرگ مفتي محمد عبدالله نعيمي شهيد جو ساليانو عرس مبارڪ جامعه مجديديه نعيميه ملير ۾ ملهايو ويو. ان موقعي تي 33 عالمن ۽ 50 کان وڌيڪ حافظن جي دستاربندي ڪئي وئي. تقريب ۾ مصر جي عالمن شيخ احمد محمود حسن، جمال فاروق زهري سميت ملڪ جي ناليوارن عالمن، مشائخن، مختلف درگاهن جي گادي نشينن سميت سياسي سماجي اڳواڻن مفتي منيب الرحمان، صاحبزاده مفتي محمد جان نعيمي، پير حافظ عبدالخالق ڀرچونڊي، ابو الخير زبير، پير محمد صادق قريشي، پير رفيق احمد مجددي، سيد امير احمد بوهري، ڪوڪب نوراني، پير ايوب جان سرهندي، سيد مظفر حسين شاهه، پير ڪرم الله دلبر سائين، ايم ڪيو ايم حقيقي chairman Afaq Ahmed M B A, Yousuf Murtaza Baloch M P A, Saleem Kalmati, صوبائي صلاحڪار سلمان عبدالله مراد سميت هزارن جي تعداد ۾ مريدن عقيدتمندن پڻ شرڪت ڪئي. مفتي عبدالله جان نعيمي الزهري کي مصر مان عالمي ليول تي ماسٽرز جي ڊگري حاصل ڪرڻ سميت مفتي محمد جان نعيمي، مفتي نذير احمد جان نعيمي، حامد جان نعيمي سميت ٻين کي ديني خدمتون سرانجام ڏيڻ تي اعزازي شيلڊون ڏنيون ويون.